گجو مان اوهان کي اپڊيٽ ڪندا هلون شهباز علي ملاح جي رپورٽ جي مطابق گجو شهر ۾ 12 ربيع الاول جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جي سلسلي ۾ عاشقان رسول پاران شاندار ريلي جو اهتمام ڪيو ويو. هن ريلي جي اڳواڻي عبدالقيوم عطاري، عبدالرحيم عطاري، محفوظ ميمڻ، رجب ميمڻ، محمد ابراهيم پنهور ۽ ٻين ڪئي. ريلي مين بازار کان ٿيندي پريس ڪلب کان مين نيشنل هاء وي جو گشت ڪندي اسٽاپ تي پهتي. هن شاندار ريلي هزارين عاشقان رسول جو سمنڊ اٿلي پيو. ريلي ۾ عاشقان رسول جي هٿن ۾ بينر ۽ ساوا جهنڊا هئا، جن تي لکيل هو جشن عيد ميلاد النبي مبارڪ، سرڪار جي آمد مرحبا جھڙا نعرا لکيل هئا. ريلي ۾ جوش جذبي سان مرحبا يا مصطفيٰ، مرحبا يا مصطفيٰ جهڙا نعرا گونجندا رهيا. ريلي ۾ وڏن توڙي ٻارن جو جوش ڏسڻ وٽان هو. ريلي ۾ آس پاس جي علائقن جي درس غلام علي مان مرشد درس وريو لاکاڻي جي گادي نشين بابو درس ۽ گل جاويد درس جي اڳواڻي ۾ ريلي ۾ شرڪت ڪئي. ڳوٺ ابراهيم پنهور مان حافظ ابراهيم پنهور جي اڳواڻي ۾ وڏي قافلي سان شرڪت ڪئي، جڏهن ته ڳوٺ علي محمد ڪاتيار مان قدير ڪاتيار، مسلم ڪاتيار، ادريس ڪاتيار، سڌير ڪاتيار، ڳوٺ ابراهيم پنهور مان حافظ محمد ابراهيم پنهور جي اڳواڻي ۾ وڏي قافلي شرڪت ڪئي.